أزول أكيث فلاون. Donc أكن ثعلمن المند la caravane هي ديال 28 هي 28 جوان أرضيا هاي 14 لسنين تزوزمور. L'initiative كنا تعلم donc l'association تداوسا en collaboration ديالسن. Donc كنا واغ les coulisses derrière les rideaux أما يخدمن les préparations إت الخميس العشاء، donc le 27 العشاء. غادي ربي يشفي موطن باذن الله. امونتينا غادي يستحلو تاع تبع ال médecin كيف كيف هذه les bonnes conditions مثلا l'infirmier، non، infirmier l'association. Voilà. Normal double tranchant كي نسقرا. الله يبارك. Vérité الله يبارك. الله يبارك. هذا قوي ربي كما ولا الخير. ان شاء الله. ان شاء الله. خير الله يبارك. سنميرتي كاع ما حفيظ حفيظ c'est un membre l'association. Donc المند وكاينه تدوكلنا tient à remercier انني تنمرت مقرن يشراوني ديفكان افوس نسمعونا. Donc يارسن l'usine ومان كنديرا يسومار، l'association توزرت غدا ميزور، les commerçants إبرباشن عاون سي سورديان اك شاف الدائرة الواحد les deux APC برباشا اكد كنديرا، la polyclinique برباشن اكد la polyclinique كنديرا كان دافوس نتمعاونا ال matériel الواحد الجهاز نسن اك ال personnel lycée هيا تزمور، la radio صومام، بلا ما نتسو بربر تيبيا. أدنيني تنميرت مقرن. لا كنت تناوي وكساري لا الخير. لا الخير، الله يبارك، هذا عنا ان شاء الله. شدا نعطيك صحة قبيحة. الله مزيان. فهمت. تايا الجمعة الصباح les derniers préparatifs. تورا كنا ويغ ثكوزينت إوا كنا تعلمم كل يوم كاشو الدفكا فوس نتمعاو هنا. هذا هو محفوظ. لا هو. اكني هو. هزو لك فلاون تايا، هزو فلاون، هزو فلاون. Donc سنردا تجميلت les cuisiniers دوسان وسان volontairement. وذاك يخدم من فابوط، يخدم من فابوط. نشوف يسونا دورنا. هذا السيد نسيم امك امك شوف لك عسلامة. الله يسلمك. الزود الزود اطلع السقشرة تسكر السقشرة الفوق الصف دوي الشافيات. خير عليكم. الزود لا. سادي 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 تكتوار دايرة رتشنا كي تنكيون. La vidéo يا يوتيوب هي هي après تهضر هذا حتى ويا donc بوزيد قلالك الشرق انا تنمر بوزيد. لا يبارد. كاس داوالي الدوسه. يعطيكم الصحة، كراوني قدش نفاش ليا، كراوني دا نفاش ليا ونيفو لا الدايرة باش نعطيكم الصحة يرحم والديكم. خدموا من البليزير العباد سقسماس هدا بعيد سقسماس كيزليا. يعطيكم الصحة ربنا يعين ربي. واش تصعد السنة؟ فولا. ساعات فول ماشي دي ولا لك. L'essentiel انك كيقلق المليح يعني حتى الخلاص هذا يقدر الموطن وشو؟ صافي كتشي الطبيب ياس البروستات. مرحبا يسوي. هذا سلم البحر ان شاء الله هذا ساعتين مريم وطنو. هكا هذا حلو ان شاء الله. هذا حلو نعم. Surtout الزوالي مسكين. الزوالي مسكين مسعى عاصي. هذا هي طبيب النساء طبيب ديالنا مروان. سمن. نعم. Dépistage. Dépistage السنة. الزلازل donc باش كنت وين السايا ان شاء الله الساقي غدسن spécialiste الوالي الدسن c'est normal. اه نرى فرد كاين غادي نروح في donc ophtalmo كتشان انا حافظ ثم تما cardiologue. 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 ان شاء الله ان شاء الله شفنا كي موطني ان شاء الله باش يعرف باش فاكيم ان شاء الله عم مزية نادر ذينا لا نادر donc تختي ويد إليس كنا تصواني تفاشو فاشو كتشوف ال problème ني. انا هو الطبيب انا هو الطبيب انا exact انا هو الطبيب. لاقي يوم انا طبا مره خدت la révision générale. Donc طبا كتشكي لاقن d'accord. بيدنا نسد يمشي هادشي يعني كاين لا يعني كرا نتساوي لي شو شو جانت الجاي كي مدام مالا ذوي ويد كي دينا مدام هكا وي بورينا كي خا ادي شعب ادي شعب ادي شعب ادي تقشيش دلن تمغار المزور. مرحبا بكم. مرحبا بكم. صحيتوا الناس بخير. لا مرحبا بكم. Donc معنا donc ال pédiatre اللي جانا من سطيف من جمعية القوافل الطبية. الناس الخير، الناس سطيف، مرحبا بكم. الحمد لله والصلاه والسلام على رسول الله. الحاجه الاولى نقولوا للناس برباشا بارك الله فيكم على الاستقبال، وبارك الله فيكم على هذا الخدمه هذه اللي راكم ديروا فيها، انه باه تقدم خدمه للمواطن يعني راهي حاجه كبيره بزاف بزاف، surtout في المناطق الجبليه كيما هادو الناس المساكن des fois ما يلقاوش ما عندهم la difficulté d'accès aux soins. Donc حنا انا جايين اليوم ان شاء الله باه نقدموا هذه الخدمه هذه ونعاونوا المواطن قد ما قدرنا، وان شاء الله ربي يكتبها في ميزان الحسنات وبارك الله. ان شاء الله بارك الله فيكم انتم كذلك. يا عمل جبار. الله يحفظك. الله يبارك. مرحبا بكم ناس الخير، ناس سطيف كرامه، مرحبا بكم الولايه الثانيه نتاعكم. Donc الكلمه نحل الكلمه السيد الكريم، الاسم رزيق حسن. Spécialité طبيب عام. طبيب عام. واش نقول الشعب تاع برباشا، نقول لهم اهلا بكم. C'est un plaisir de venir vers ces gens, هذه الحاجة الاولى، surtout les zones هادو éloignées. و l'avantage نتاع القافلة هذه، la caravane médicale، elle est médicalisée الحاجة الاولى، و l'avantage elle est spécialisée، donc le problème du malade il sera résolu sur place. هذا l'avantage تاعي. وثانيا le malade par exemple، la prise en charge تاعو elle est كيما يقول لك réglée 100%، c'est-à-dire s'il y a un problème chirurgical, ما على باليش انا، notre gynécologique, un problème cancer du sein، يعني il est là، il est réglé sur place. Au lieu de donner à la personne une lettre t'orienter، il va déambuler، ما على باليش وين راح يروح، وهذا يدز فيه منه وهذا يدز فيه ويروح روح السبيطار. Mais هنا il est réglé le problème des associations. En plus l'association تاعكم انتم هي avec ال président de l'association تاع تداوسا. هذه vont régler le problème d'une façon كيما يقول. Donc en collaboration avec l'association. Donc le médecin avec. بارك الله فيكم. De toute façon كاين الحديث برك، الحديث نتاع الرسول صلى الله عليه وسلم، واش قال؟ احب الناس الى الله انفعهم للناس، انفعهم للناس. C'est le rôle تاع le médecin. Exactement. Normalement c'est comme ça. Merci، بارك الله فيكم. الله يبارك فيك. Donc ذيذنا le représentant l'ADDAS ولاية بجاية، شنو déjà تخمم l'initiative هي en 2021 en collaboration avec ال chef دايرة برباشا مشفي كي قال الحال. Donc اش نفكا اوالي شتي السايا، on est 28 جوان 2024. Donc شادني كوني c'est l'occasion tout d'abord de remercier les braves gens، l'association بدني ونشتي. Bien sûr, on remercie encore monsieur le chef de daïra يفكد فوس يسهل داغن الامور. Donc اسناني يعطيكم الصحة غوكيت. Il reste que la société algérienne تحوج مليح les actions هكا غمتيك هكا. Donc on doit الى قلنا نعلم باللي que الدينيغ لي دايرن لا ولاية بكايث وكويث سيدي communes قلنا نقدور راه كويث. Donc les moyens خصنت، l'information تخص دينيغ. C'est une action vraiment يعني qui mérite d'être encouragée هكا. أو يعطيكم الصحة، يرحم والديكم. Donc même كون ما فوسنت معاوني في الدوسانية رزات. ان شاء الله، bien sûr، bien sûr، ان شاء الله، ان شاء الله. ان شاء الله سيدي، فوسك فوس ان شاء الله. C'est tout à fait normal، وين كنيين منزمرون بخلارة. Donc كي تمزوات هاد الشكا l'association تداوسا، يعني دي نضمن اشتايين، يعطيك الصحه، parce que واشو الحاج لان العاليتي موطان اموتين تورا يوعر الناس هذه déplacer هذه يزل. Surtout زوالي. Surtout مسكينه زوالي لا ثموسني ولاش. Donc يعطيهم الصحة مليح. كني اذا نقلا لا بيسي يعني يتحوج نعاون، و même temps normalement l'État، c'est des associations تي ذاك انا تعاون مليح، parce que واشو تقرب الواحد يموطان تقرب تكساس زكلا بقى تكساس الحكومة تكساس يعني les problèmes يعطيهم صحة مليح. En plus يعني تمليغ الشفا يعني. يموطن ان شاء الله. الشغلية الله يبارك، l'association تداوسا عطيهم الصحة pour cette initiative. Donc الحاجة العالية pour la région، bien sûr les deux communes برباشا كبيرة. Donc c'est un événement important. Il y a 14 spécialités. Spécialités, c'est très important. C'est l'occasion surtout les nécessités essentielles. Bien sûr, parce que tu es un spécialiste minimum qui n'est 1000 دينار. زميرنا للعباد. زميرنا للعباد، عطيهم الصحة les autorités كويس. اكيد. Donc فوس كفوس normal. فوس كفوس كويس. Côté الاسم الكريم. مرحبا بك. رئيس جمعية أصدقاء المريض، وفي نفس الوقت رئيس مركز handicapés لتركيب الأعضاء الاصطناعية. هذا المرة جيناكم. الخطرة الثانية. الخطرة الثانية. مرحبا بكم، نص الخير. جينا إن شاء الله كما كان ناس معاقين حركيين ولا سمعيين ولا بصريين، إن شاء الله نعاونهم قدر المستطاع، اللي يحتاج حاجة إن شاء الله في خدمة. المركز تاعنا موجود بمقر سامو، حي مقام الشهيد سطيف. بارك الله فيك. نجيكم إن شاء الله. إن شاء الله مرحبا بك. بارك الله. ان شاء الله غادي يجعلنا ربي تكون البركة وغادي يعينا ربي تمرتنا. ان شاء الله اولادي غادي يعينا ربي غير المؤمنين مرة، ويكون يعينا ربي في الحياة نوال، غادي يكثر بالخير نوال، غادي يطول ربي العمر نوال ان شاء الله. القوافل الطبية سطيف، انا je suis médecin psychiatre. جينا هنا لمنطقه برباشه تابع لولاية بجاية في اطار مع جمعية تداوسه تاع برباشه لعمل فحوصات طبية مجانية للناس المعوزين، ورانا هنا pour le bénévolat bien sûr للناس خلاص. ان شاء الله ما يكون خير. La spécialité كتشا؟ La spécialité chirurgie تسمى مساعدة سعدية في foyer كيس لك بوسي. D'accord. ان شاء الله. ومن بعد باش ساعة تنتي الى association واحد ويا ديوسانا في سبيل الله. Bon هذيك هي، مرحبا سي الصنداق ولا تمزورود. Ça fait plaisir que المبادرة هي الحاج شبحان العالي تدا وزوال والزميله المسكينة اللي طبيبه تكون شغلي طلعت عندي وتكوليج زوالي. C'est l'occasion pour هادي داوي premièrement. Deuxièmement انا وإذا كاين d'organiser لك الحوايج هنا اعطيه الصحة. الحاجة العالية ان شاء الله، الحاجة يدومان ان شاء الله. الحاجة يصبر حنا كي تيبر باش نوتر نودا اتسيوسيا au niveau national خير، لان كان attention لا rien du tout نائية ان شاء الله يكون ربي نعطيه الصحة. مرحبا سي سندا غورنا، ça fait plaisir. كاين دافوس نتمعاونوا لو دافوس كفوس، ايوا كان تداوسا غتدو الرزاق هكا Améliorer les choses. Améliorer les choses لو داس الدريه سي باش تحوايج الدريه. لا ما نصوروش. الرائعين اللي يكملوا وجه الدعوة البلدية. امشي سي واحد محل. يعني كان بازا يوسف يغل الصفر فصبحيت بكرة لولادنا سيدي سعيد. الأحباب وين عشر أين زهان قصرين شكل ربح السميد. شحال يقومون المزر والله ما نوخرنا عيال صغيمة الوحيد شاب عسكريت وسر اكسجين صفر ريحني. تنمرتي واش تصوصنا؟ استاذ طبيب السكر بعد ولا حد عندنا généraliste عطانا عطا طبيب لينا عليه l'ordonnance حنا ودوا كنا ترجعوا مدام دان تو سيد طبيب يغسل تعدي généraliste هادشي عندها يعني لا تساوي très bien الحمد لله الله يعطيه الصحة حاجة العالية الحمد لله يا ربي. لان نزمر مسكيت الطبا زمرنا راه تساوي المرة والله فرحت نوت بنادم الحمد لله والله يعطيك الصحة الحفيظ يكون عاون ربي ان شاء الله. دعيا داك يصل الخير دعيا تصل الخير. عارفين يفكر بالصحة الصحة الدنيا الدنيا لهنا يعطيك الصحة غادي شي ربي شفا غادي شي ربي شفا يموطان. بارك الله فيك. كاين الانسان داكشي بدات اذا موطن داكشي بدات بدات انا دمي هذا موطن. Donc واش هو ال service؟ الوقت ال service pneumo يسعى يسقرن الحساسية مليحة الحمد لله. ان فكنا غادي يعني des orientations ملاح، فكنا غادي les conseils الله يبارك، وكدينا يعطيهم الصحة مليح مليح، عاونا مليح مليح. الدمن لا دايرة بربشه en général الله يبارك، ذيك تربي الخير نون وذيك تربي الخير نصن. C'est un honneur pour nous. Et comme je remercie حفيظ نصري مليح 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 يعاوننا لا دايرة بربشه. Sinon با مزية داك النوع تمورت النوع كنا ترفدن تروسات ترفد. سيسون وسيسنا ولا تقدمي بربش افوز ان شاء الله. يعطيك الصحة. شيء يساعد. وشو؟ Pédiatre واحد. ومن بعد سعدة؟ سعدة. Ça va؟ Ça va. C'est الحاجة العالية، c'est l'action العالية. يعني chaque fois تتعاود. لا شوف المعاونة. المعاونة. بسم الله. Donc ذي ولا نور الدين. سعدة منو سعدت؟ سعدة لوريا مزوغيو. Parce que j'ai des douleurs de مزوغيو. Une otite. J'ai déjà une otite externe. ومن بعد مي سعدت دايا طبيبة أمك شنو يدير؟ Bon, il m'a consulté, le médecin m'a consulté. C'est-à-dire, c'est un type très généreux qui maîtrise sa profession. Il est un peu, c'est-à-dire, يسعى une certaine vivacité envers cette population d'Oussana Saadine. C'est un bon vivant. Et je le remercie pour cette compagnie qu'ils ont. نتمنى ان شاء الله chaque année السعوات dans toutes les spécialités médicales. يعطيك الصحة. Donc الاسم الكريم؟ دكتور بكر زازا بكر، رئيس مصلحة جراحة الأسنان المركز الاستشفائي الجامعي محمد سعد بن عبد النور. ستيف مرحبا بكم الناس الخير، بارك الله فيكم. يبارك فيكم ويعيشك. الكلمة للناس 14 يعني côté النظام وكل شيء هنايا. أنا والله لما وصلت لهنا للبربشة كنت جد سعيد، جد سعيد. والحاجة اللي يعني qui m'a bien marqué c'est bien الحفاوه الاستقبال تاعهم والطيبه يعني اللي شفتها فيهم، سواء من المنظمين، سواء من الجمعيات نتاعهم، سواء من الناس اللي قاعدين يعاونونا، سواء من المرضى. يعني والله لقينا كل التسهيلات، ويعني نشكرهم على حسن الاستقبال و surtout على يعني التربية الفائقة اللي لاحظتها فيهم. وشكرا. وانتم كذلك نشكركم شكرا جزيلا. الله يسلمك. عمل جبار، بارك الله فيكم. كاين الحديث الرسول صلى الله عليه وسلم وين قال احب الناس الى الله انفعهم للناس، انفعهم للناس. صدق رسول الله. بارك الله فيكم. قلع درتور. زعما ايوا ثاني فرعوا صداع ثاني فرعوا طيب يعني شاطه سيدي كما الشرطة انا ينكشف راح شتينا سيدي بازينا فلاك donc دينا ماستوش la responsable la polyclinique كي بارباشن اي وكنا دفك اواليس la caravane اتويا تدوسا تدوكليا اوموتين ابراشن اول داك الناس تاش. الزول فلاش مسيو نصري، الزول الشعب نتقيوان سي برباشن. تمزوارو je remercie la décision prise par l'association Tadawsa et en collaboration avec الجمعيات قوافل نسطيف ولاية نسطيف avec bien sûr avec le PSP الأقصر عطيهم الصحة كيف. Donc, العباد اللي تخمم في الموطن السيني le 28 جوان 2024 قلع ال lycée تيزو زمور. Donc, il y a plusieurs spécialités qui sont présentes. Donc, le Rachir est là, l'organisation تقوم مليح مليح. Je remercie encore une fois l'association Tadawsa et يعطيكم الصحة كيف. Je vous remercie. السلام عليكم، معنا مسؤول القافلة، الاسم الكريم؟ حاج دريسي. بسم الله الرحمن الرحيم. Bon، يعني على العموم القافلة مشات ناجحة، يعني نقدروا نقولوا 99% ما شاء الله. الله يبارك. اقبال لا باس به، كذلك تنظيم ما شاء الله، يعني كل الاختصاصات اللي هما يعني اقل اللي هو يعني ما عقبوش قليل تلقى 50 60 في كل اختصاص، يعني ما شاء الله. كاين على سبيل المثال تاع طب العيون وصلوا حتى 85. الله يبارك. Consultation تاع القلب الثاني، تاع l'ORL، تاع ال pneumo، يعني ما شاء الله كانت ناجحة بامتياز قافله ان شاء الله. حوالي تكون حوالي يعني بالتقريبا، يعني ما انسان ما هذاك مازلنا ما درناش الاحصاء قد mais تفوت 800. الله يبارك. تفوت 800 patients. 2021 600. 2021 كان 600. 600 الظروف صحيحه نشوف عليها. اليوم بربي ان شاء الله 800 وتفوت باذن الله. انا نديروا الاحصاء ان شاء الله الرسمي، راكم تشوفوا ان شاء الله، وهنا نكونوا بالتنسيق وتشوفوا باذن الله. يعني ناجحة من كل الجهات، يعني ما شاء الله الحمد لله، من تنظيم من يعني ما شاء الله الحمد لله. ربي يوفقنا وربي يتقبل من الجميع ان شاء الله، وجمعه مباركة لنا ولكم، وان شاء الله خطره اخرى ان شاء الله. المسؤولين واقفين، المسؤولين واقفين. الله يبارك. نشكرهم بالمناسبة، نشكرهم رئيس الدائرة، رئيس البلدية، رئيس دائرة كندي، كانوا كل كامل هنا. يعني ما شاء الله رئيس فرقه الدرك، يعني كانوا هنا ما شاء الله واقفين. يعني هذا وين مشاو، يعني مشى كان نهار كامل هو معنا، يعني نشكرهم بارك الله فيهم، يعني استقبال ما شاء الله. ربي يقدرنا ان شاء الله. بارك الله فيك. هذا يسمى كل شيء. Au nom de toute l'association et la population de Barbache. هكا. تنبرت عندنا la présence نون اليوم رانا في دائرة بربشة ولاية بجاية في القافلة رقم 70 لجمعية القوافل الطبية سطيف الخير، وإن شاء الله نكونوا قدمنا ولو شيء قليل لأبناء هذه المنطقة، والشكر الجزيل للقائمين للجمعية المستقبلة ومدير الثانوية، نشكرهم جزيل الشكر، وفي المرة القادمة إن شاء الله. إن شاء الله. أنا واش نقول لكم؟ نقول لكم الحديث النبوي الشريف أين قال الرسول صلى الله عليه وسلم: أحب الناس إلى الله أنفعهم للناس، أنفعهم. بارك الله فيك صلى الله عليه وسلم. هذا ما عندي نقول لك، الشكر الجزيل، بارك الله فيك. تنمرت مقرن هذا تسقي التراب. سكاسة مكاسة. يعطيك الصحة. الراش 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 ذنك اللي تثيك تمورث يدي شعلا. الراش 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 ذن سباني ذن سنة غندا تفران. دايما فطرت يا اخي، تفطرت.